السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين۔ وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ اللہ ءِ فیصلہ ایں کہ شہر و ملکانا اللہ رب العزت آباد و وژنود کلیت تا وقتی کہ آ راج و قوم خیر ءِ سرا ایں، صلاح و اصلاح ءِ سرا ایں۔ و اگر اے پیم مہ بنت، گڑا آیانی خلاف اللہ ءِ فیصلہ کیت۔ اے یک۔ و دگہ یک گپے کہ مردم پرچا توحید ءِ سرا یک مشت نہ انت، پرچا یک گپ نہ انت، پرچا یک نہ انت پہ کلمہ لا الہ الا اللہ ءِ بنیاد ءِ سرا؟ اشی جواب اشی کہ ولو شاء ربك لجعل الناس أمة واحدة، اگر اے تئی رب ءِ مرضی ببوتیں، گڑا آئی مردمانا یک راہ ءِ سرا آورت، پہ اللہ ءَ گران نہ۔ گڑا آئی تمامیں انسانانی راہ و رہبند و آیانی عقل و فکر و عقیدہ و ایمان یکیں خبر ءِ سرا کرتن، بلے اللہ ءَ اے پیم نہ کرتا۔ و اللہ ءَ اے پیم ہم نہ کرتا و اے کہ کدیں مردم یک مشت بنت کلمہ ءِ سرا و کدیں ہر یکے خبر چہ دومی ءَ دورا بیت، فرمان کن، ولا يزالون مختلفين۔ مردمانی اے خبر ءِ سرا اڑ و جنجال و دو فکر و 10 فکر و باز فکر بوگ، اے ہستیں کہ ہستیں، اے خلاص ہم نہ بوگ۔ ولا يزالون مختلفين۔ ولا يزالون مختلفين۔ ہمیشہ مردم ہمے پیما، لہتے اللہ ءَ منی، لہتے گوں شرک ءَ منیت، لہتے ہچ نہ منیت، لہتے وت بتے سنگے چیزے جوڑ کنت، گوشی ایشی نعوذ باللہ خدا۔ تو فرمان کہ اگر اللہ ءِ مرضی ببوتیں، گڑا یک مشت بوتن، نہ بوتگن چہ دیمترا اے نقطہ کیت۔ ہاں، الا من رحم اللہ، بغیر کسانی کہ اللہ ءِ رحمت انت آیانی سرا، اللہ آیانا ایمان ءِ سعادت و دولت نصیب کنگی انت، آ ایمان کار یکیں اللہ ءِ منوک بنت، آئی دیم داتگیں رسول و قاصدانی منوک بنت۔ باقی خبر ایشی کہ ولذلك خلقهم، اللہ انسانانا پہ ہمے امتحان ءِ خاطرا پیدا فرمائینتا کہ اللہ رب العزت آیانی دیما شر و گندگا ایر کن، وتی وحدانیت و توحید ءِ عقیدہ ءَ ایر کن و آیانی دیما شرک ءِ یک قسم خیالی دری و دروازگی ءَ پہ آیانی وتی منا، البتہ حقیقتا نہ، پہ آیانی وتی خیالا یک شرکی دروازگی ءَ پچ کنگ ءِ گنجائش بیت۔ خدا گوشی من، شرک گوشی من۔ گڑا اے پیمیں وقتا اللہ اے پیش دارگ لوٹیت کہ انسان وتی فیصلہ ءَ وت بکنت پہ عقل و فکر و ہوش کہ آ یکیں اللہ ءِ منوک و عبادت کنوک بیت یا کہ شرک و کفر ءِ راہ ءَ رو۔ گچینی داتہ انسان ءَ را۔ و اللہ لوٹیت کہ انسان وتی اے فیصلہ ءَ پہ وتی جند ءِ گچین و مرضی ءَ بکن، بلے آئی نتیجہ گڑا انسان ءِ دست ءِ کاری نہ انت۔ و اے یک گپ۔ و دومی خبر، وتمت کلمة ربك، و تئی رب اے فیصلہ بوتا و شتا، اے فیصلہ نوں مٹ و بدل نبی، اشی تہا کمی گیشی نہ۔ اے فیصلہ، لأملأن جہنم من الجنة والناس اجمعین، کہ اللہ فرمان کن، ما ہر پیم و ہر حالت جہنم پر کناں، چہ جنان و چہ انساناں ہور و یکجا۔ ہر انسانے، ہر جنے کہ آئی زندگی پہ شرک و کفر گوستا، اے اللہ ءِ فیصلہ ایں کہ جہنم اللہ چہ ہمشاں پر کن۔ وکلا نقص علیک من انباء الرسل، فرمان کن وتی رسول ءَ را یک تسلی و دلجمی ئے کہ اے تمام رسول و پیغمبرانی کہ حال و واقعہ و آیانی گپ و بیان کہ تئی واسطہ بیان کنگ با۔ چیا؟ ما نثبت به فؤادک، اے درا ہما چیزاں کہ چہ اشانی ذریعہ ما ترا دلجم کنگ لوٹ۔ کہ تئی پیغمبر مطمئن و دلجم ببے کہ اے نوکیں ہبرے و نوکیں راہے نہیں، ہنچو بوان و پیداگیں و انجام و عاقبت ہمیش بیت کہ انا لننصر رسلنا والذین آمنوا معهم فی الحیاة الدنیا و فی الآخرة۔ کہ اللہ فیصلہ پد کیت کہ من وتی رسولانا و ہما کسانے کہ ایمان شہارتا، اے پیمیں وقتاں گڑا من آیاں کامیاب کناں و دنیا ہم و آخرت۔ وجاءک فی هذه الحق، و تئی حقانی و راست بوگ و اللہ وحدانیت و شریعت و دین بابتا تمام ثبوت تئی کرا اہتگ۔ و اے تمام چیز پنت انت پہ کل انسانیت و یاد دہانی انت۔ و ذکری للمؤمنین، و اے یاد دہانی انت پہ اہل ایمان کہ اہل ایمان، ایمانداریں مردم، مومن، مومن یعنی ہما کہ اللہ و اللہ رسول سرا یقین و باوری، اللہ کلام سرا یقین و باوری۔ اے پہ ہمایاں یک پنتے کہ وت اشی سرا عمل کننت و زاننت کہ آیانی خیر ہمے پنتانی سرا عمل کنگ ءِ تہا انت۔ و ہمے دانکاں مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔